وانا نايزي كله كنتات مللي بحري دما ازي ناي بوليتيكا بونسي ناي بوليتيكا نحن ناي سلطان دليت ناي ريسورس ناي ممنزاح دليت بسقوملو منغدي بجنوسايداوي كوينات مخان بخوينات سنتت ازي اب تግራይ لتخيل سلطان كحزب المصح حدش ناي بسقنا حيلي نحزب تግራይ غانيو طرح زي كونس نحزب تግራይ አጥፊኡ حالو تلعائلو اب حزب تግራይ بناي وسن حتو بناي عالم لخ باوندري مس ኤርትራ تاحي سو بمتحاس بعلو تاغزازا زي يترفقكم الله سبحانه وتعالى بزبل مس حزب ኤርትራ غانيسو مس حزب አምሓራ غانيسو مس خالوت حزبታት غانيسو እዩ ኩናት ኣብ ልዕሊ ትግራይ ኣውጁ ላብ ስልጣን ዝመፀ በዚ መንገድ እውን ክጸንሕ እዩ እስካብ እዚ እንገታገት ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ መፈጸሚ ሜላ ሜተድ ማይ ተስቲ ናይቲ ድሌቱ መፈጸሚ መንገዲ ጄኖሳይዳዊ ጽንተታዊ ምዃኑ ህዝብ ብምጥፋእ ብምውቃል ብካየድ ምዃኑ እዚ ኣብ ሱዳን ንሪኦ ዘለና ተመሳሳሊ ኸይዲ ኣብ ኢትዮጵያውን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብኣውራኡ ዝተኻየደ ናይ ካይደ ዘሎ ህዝቡን ቀፂሉ ኣብ ልዕሊ ህዝቢ ኣምሓራ ዓብይ ካብ መፀግ ዘጀሚሩ ድማ ስሎውና ክሪፒንግ ዝኾነ መልክዕ ቀስ ስላበለ ዝኸይድ ጄኖሳይዳዊ ኩናት ኣብ ኦሮምያ ንሪኢ ኣለና ማለት እዩ ስለዚ ኣብ ልዕሊ ህዝብታት ዘነፃፀረ ናይ ጄኖሳይዳዊ ስርዓት ገንጊኑ ንሪኢ ኣለና ማለት ዓለም ለኻዊ ዶባት ብምሕዳራዊ ወሰናት ናይ ዓዲ ውሽጢ ብምጥሓስ ሕገ መንግስቲ ብምጥሓስ ህዝብታት ብምኩናት ብጄኖሳይዳዊ ሜላ ኣብ ስልጣን ክጸንዕ ዝደሊ ሓይሊ ስለዚ ብዚ ብሰንኪ እዚ ሃገራት ይበታተናሉ ሃገራት ይፈርሳሉ ኣብ ቀርኒ ኣፍሪካ ህዝብታት ይበርሰሉ ይጠፍሉ ናይ ህዝብ ጥፋትና ናይ ሃገር ፍርሰት እዩ ዝረአ ዘሎ ስቴት ኮላፕስ ጄኖሳይድና ንርኢ ዘለና ኣብ ዝኸይዱ ውሽጢ ማለት እዩ ስለዚ በዚ ምክንያት እዩ ኣብ ህዝቢ ታት ኢትዮጵያ ይኹን ቀርኒ ኣፍሪካ ሰፊሕ ዝኾነ ሓደጋ ንርኢ ዘለና አንጸባሪኡ ንርኢ ዘለና ካብ ኩሉ ላዕሊ ድማ ኣብ ህዝቢ ትግራይ ልዕሊ ህዝቢ ትግራይ ስለዚ እቲ ወድዓዊ ህልው ኩነታት በዚ መልክዑ ክንገልጾ ንኽእል ኢና ፖለቲካዊ ቁጠባዊ ወታደራዊ ስነ ምህዳራዊ ማሕበረ ቁጠባዊ ዝኾነ ውድቀት ብርሰት ጥፍዓት ዘለዎ ዘመነ ጄኖሳይድ ኮይኑ ዘሎ ማለት ንኽእል ኢና ማለት ስለዚ ኣብዚ ኩነታት እዩ ናይ ህዝብታት ርክብ እና ዝምድና በዚ ደበና በዚ ጸሊም ናይ ጄኖሳይድ ደመና ውሽጢ እዩ ዝነብር ዘሎ ማለት እዩ ህዝብታት እዚ መበገሲ ገይርና ኢና እቲ ርክብ እንታይ ክኸውን ኣለዎ ንብል እንታይ ዓይነት ኩነታት ኣሎና እንታይ ሓደጋታት ኣለዎ እንታይ ፈተናታት ኣለዎ እንታይ ፀጋታት ኣለዎ ኢልና ክንርኢ ተኾይና እቲ ወድዓዊ ኩነታት ብምርኣይ እዩ ቅድሚኡ ግን ኣብዚ ውሽጢ እንታይ እዩ ብሰንኪ እዚ ኩነታት ህዝብታት ዝገጠሞም ነገራት እንታይ እዮም ተበልና ብፍላይ ህዝቢ ትግራይ ብሓፈሻ ህዝቢ ኢትዮጵያ እና ቀርኒ ኣፍሪካ ብፍላይ ድማ ህዝቢ ትግራይ ታዩ ልሰዓነ ታዩ ኣብ ሓደጋ ውሽጢ ተልዓተወ ታዩ ብምንታይ ደረጃ ኳሊፋይ ጌርና ነቕምጦ ንኽእል ልብል ተኸይድና ሓደ ንሪኦ ነገር ናይ ሃገራት ሉዓላውነት እና ናይ ህዝቢ ሉዓላውነት بهذه الدرجة ترينا يو بهذا الدرجة ناي حجرات لو على ودنا نتحسن رينا بهذه الدرجة ناي حزب لو على ودنا لو على وخبري بهرا وخبري من النت لا تتحسن هابنا حلوات فتنا وشتي كعد ويقبر يهلو ديو يهلو كهلو ديو يهلو صنح ديو يصنح خلص لي يخلصلن لابد الحطوش ديك عتو إذا خنردو أتليست صرف بيننا حدا كونسبت ترى لعبنت بذا حاله قلت 100 عامات مبل حسب تتشعنت مبل إسران كفل زمن هزب تجراي زدورهم قال ستات تاريخ أو قال ستات زين خلتنا قراتيو
أمتي كلتا نقرات يمتي مبل 19 كفل زمن بعد أوان وررتي بتخطاتالي ورارز دور كفل زمن تبساويان إنجليزاويان دروش عليان أكتاتي لهم تمثل قدمي يقول ترك نيرو أبزيهم أب كلمة تسلي أب منم زلعلة أب أفريقيا وشتي ودر زي ولو أب سألي من ستات وشتي ودر زي ولو حيالو على سز جبرة هزبي حيالو على ستراح يفني حيالو عوضهم زمز جبري عالم زدنا في الله استقرأي بحافش أو دمال إثيوبيا نا إثيوبيا لو علاوي نت ناس النت اللو علاو خبري كركب سالنا خاب بعد أو مجزاتي ناس أخذ خمس جبرة قالسي مبل 19 كفل زمن لذين أي مبل 19 كفل زمن ولدوا بمولو تقاليش اللي رقبوا لو علاو نت إن لو علاو خبري إن هذا نسون لنا مالتي بزين شو حتى شو منت عمتات بحدا جزيت حنشيشن لتفعى حبي خبري يزلوا علاو النت تخيل أي لسألنا يوم مبل إسرائيل كفل زمن تجبر قالسي استقرأي تجبروا قالسي بحافش على ما ترى هذا إثيوبيا أزجو زتات إثيوبيا أزجو قالسي وش تاوي لو تخرجوا لو تي مالت لمعات سلام ديمقراطي زحشم بمحدار سنيت زلوا سنيت زب سرعات لمهنات تخايل خام بارغناتم نيشن ستيتس كفترة هاجر من قصات كفترة بزح زي بحدا بهير المسرات هاي الأوروبا نقالي حد ترين أنا إثيوبيا قن الذي أعوز نبرة تجيب ناس النت أو حدوا عمتهم عب دوق علي قندت قرع زرخونا يو ما يلو على النت عود عوشت أولو تسهبنتنا خمس سبقن زمناوي النت سرعات عم محدرة عم لمعات عم سلام كمسألنا لقبر قالسي نيرو مبل إسراء في الزمن نايز قالسي جعف لنبرا إيهو تيبرت أو قالسي زنبرنا بتقالسي ترخب عوتيو حق من قصتاو سرعات المسرتات حق من قصتاو سرعات تعيز دورة بمفققات بمكأعال زفت أرحاد النت عم عارنت تمسرت حاد النت كل خافق إدخا تخوابي خات نورون هذي بزن ساعات عامتات زي فريسو مالتي ስለዚህ መበል 19 ክፍለ ዘመን መበል 10 ክፍለ ዘመን ድረኸብና ዮም አበይቲ ቁም ነገራትና ሰብ ለሃለዋትና ቤዝ ለሆኑ ከም ህዝቢ ከም ሀገር ተን ዋና ዓምድታትና ኢናሲና ማለቲ ስለዚህ እዚ በሀገር ደረጃ ጥራዝ የሆነ በዞባና ደረጃው ላተሳአነ ዘሎ ማለት ነው ስለዚህ እዚ ታይ ይገብር ማለት እዩ هذه أمن تكون هذا لنا تيلنا لو علاوينتنا تحسوا درجان أي إمبريتس مجزات ويكونوا يختبها تدخل الدرجة وزحانها حقا من قصة فيه قبل من قصة ريسو حدا والكسب نات حدا والكسب فانتاسياوي لخونا والكمال خنت مالتي ناتو تنفاس حق خوينو ناتو تنفاس ناتو فانتازي نمرح خوينو ناتو خرا كوينات خوينو ناتو قطعة سنتت خوينو زكايد اللعاد خوينا لا مالتي سلازي زي بتعم عبي ودكتي زي بعلو تاي يقبر مالتي زي بعلو بدي لا كلهم هزبتات عوزوانا زلو عب خوابينا زلو عب هاجرنا زلو بملهم هزبتات ترداديهم تخوابيهم راح زي يكون ترداديهم تنابيهم تحقاقيزهم عرسهم كابزي برسد كابزي طفعات كابلو علاو خبرهم كابلو قسس سرعات هنعقفو سرعات ذلوو سرعات منقصتهم يكون محدرهم سلامهم دحنتهم حالواتهم نا باقهم بزر رقاقس ملكوحو كاخدو المقوار قديتا عم يكون مالدي كابز كله اللي عليه ما هزم تقراي زبلة قديتها اللوجو
عبزين خلت النجارات مجمرة وانتقاليسو زين النجارات عم الرجاس إن كتكلم مقار سرعة خينا كتكلم مقار عبي بس هيت زنوروه بمقالو مالتي إذا خينا قلنا هم نفوتو يا وتي ناي جنوسايد أي خينات كيدي أنا نادكم قوة جزيرة بوسري للين تفوتو وياكم لحالهم شعات عمتات شمون تعمتات أو زعقر بتاعي خينو قبل الهزم تقرأي بتاعي تغيرو زي كله زرزرو بعلكم مسكراتكم كلنا مسكراتنا على مسكريو أبزي أيضاً جزيرة مغطاء خبر مالتي التي قل زين مجمرة زولقون نقرات كنتن عمدتات تنسان لاي النقرات كالرخوانا وزقبان لا أمانا زقبان ساتن سلزوقات بزبري والإليان مالتي إذا خوينو قل من سزمتات زمدنا كيهلو تاي عينة فتنات هتلو تايوم توم فتنات هزقت يوم نازلو عسقمت نقرات انت أيوم زبل قل خنريهم قدني توصلوا أتليست كلهم بعلكم دري تفضلوا نقدر كله يخن عدل ترى يعني مثلا يعني لما بقسي لما يتكون على إلى زحاسون هذا أبتي حلو تاريخنا زولهم قنصات نحلو هذا حلو تاريخنا لو ورك أتات عطهم نهو زي يقبع تخرج تاريخ تم هذا اللمبر هذي عن سياق تقوانس اللو تبشاش اللو تبعث اللو أيقونن بس حكزي عاب مونغوز باتركب نبي خلنا بن تي نحلو تاريخ تاع سقدمات بزح تقولتنا توهاوم أو ناي مشكال تندنسي له أو لاو ناي مخاد لاو ناي مهدام تندنسي سلزلو بزح بزي عمون قوستات نقولهم بالكب يكون عبحلنا قعزو مسعى عدنا بالدنيوم الفتو شب غيرنا كنخد عبن نقولو قعزو حدا حاني قوز حز نقر إذو خوينو يرئي الله بخالي ما سقرا حزب حيلتات نليتهم مسبقهم يخبلو زفتقروهم مرزان بروباغانداتات نايزل الترختاتن تسعباتي حاتيتات which is just contradictory لخلو narratives بناريتيف بحاتيت بفلاي زحالفو نيهودك خاب سلطان نوقات يلوم زلع عرض نورو وغنات قدم يلوم بهزب تقرأي كواتر احترينا مالتي يعني كلهم مزبطات قبل اليوم زمت تفتقرت الوقتي زرزيرنا عين ودون قبل هزب تقرأي جنزلو ترينا دميلو يقالسهم زنورو سرعاتات هزب تقرأي لمسكوان أي كزان زبلنا هزبيو أو إدنا قصرنا خنوعلو زيو خنقوروز قبقنا يلوم زوسدوهم استغطلوهم بوليسيتات أبقونا قوني ناريتيف سلوهم ناريتيف ترختتات اللوهم تقرأي خمس غير حاحات قصو تقرأي خمس إيو حدحدونا بأسخايو تتقارو تهاليوم حدا تقرأي تهاليو فرحايو قلتا خطا خوينام قنت أدميلن كبأسيوم قلا كاول زور جميل كاب بصح عينة ستيريوتايبس يفطروا زنورو غزاتي كاول لعلي بن تقرأي حدحدو كيساني مس خالوت وغناتون كيساني مس زوير ترا كيساني مس زوام حارا كيساني مس زوق رومو كيساني زفطروا ترختتات اللو بتفلاليو تسعبت حيلتات تفطروا بروباغانداتات اللو حاتيتات اللو ستراكچر لغونه قرص زحزو ترختتات مالتهم حاتيتات كنبل كل ጊዜ ዝገልጽዎም ትክክለኛ ዘይኮኑ ዝግለጹ ሓቲታት በተጻበተ ሓይልታት እዚ በምትቃምዩ ለአብነት እነ ከዚ ብልጽግናና አብይ አህመድ ላብ ስልጣን ዝመጹ አባታሙን ብጻል ፍጻል ደልዩሎ እዚ ኩናቱን ዘሳልጡሉ መሳርሒኦም እዚ ጽልኢት ዘለዓል ህዝቢ ትግራይ ምስ ኤርትራ ህዝቢ ትግራይ ምስ አምሓራ ህዝቢ ትግራይ ምስ አገውን ዓፋር ህዝቢ ትግራይ ምስ ኦሮሞ ናይ ኩሉ ናይ ኢትዮጵያ ኩሉ ፀገም መንቀሊ ከም ዝኾነ ነቀርሳ ከም ዝኾነ
عرم صحيح كانسر ناتوهاله كله خصاع مفراج فريم ناي مغوار ريخم ويخم زي كاب قدم ندرغ خلوم زلو جميلكا كاب بحيل سلاسي دي بحال زنورو زبلص اب درغ زمن لاغنغنوس خدو بيهودك زمن دما تقاومتي اب ጫፍ ደረጃ በጽحهم زيوم كله اكيو دما باسف يعرابيحو ناي منغسي تولز غبره ناي اب سلطان مصنحي جنوسايد مفصمي كوينات مكايدي تولز غبره دما ابي احمدنا بلصقنا بارتي صحاز مسل نابو صحات عينت خراخرات مالتي زتقوملو ترختታት مالتي ازيوم جنوسايداوي كوينات لمولع خبحال تفطر دما توساخ دمو صره حزب زخونه لفنتي لي لا ابنت اورومارا زفال اورومون امحران احوات مخانم صقم يولو تግራይና امحران احوات نزامد نلافن نصامد تولو صقم يولو لروحهم حوارت قاليسوم حدا ነገር ካውቱ እዚ ግቡ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይ ህዝቢ አፋርን ህዝቢ ትግራይ ህዝቢ አገውን ህዝቢ ትግራይ ነገር ግን ተናይ ኦሮ አማራ ዝባል ዝነበረ ግን ፐርፐዙ መንቀልዩ ኸይዱ ዕላማው በሙሉ ፋሺስታዊ ነው ለህወሓት ከም ፓርቲ ወጋድ ህዝቢ ትግራይ ምስናክ ህዝቢ ትግራይ ካብ ኢትዮጵያ ፖለቲካ ግን ስለዚህ ንኻሎት ልምጥፋእ ተባሂሉ ለተገበረ ቅንዕና ዘይብሉ ቅኑዕ ዝኾነ መበገስ ዘይብሉ መብጽሕ ይኹን መበገሲኡ ቅኑዕ ዘይኮነ ፋሺስታው ዝኾነ ጥምረት እዩ ነይሩ ማለት ከምዚ ዓይነት ጸረ ህዝብ ዝኾነ ፕሮፓጋንዳታት ይነጽሑ ማለት እዩ ስለዚህ በዚህ ምክንያት አመን ጎዝታት ኣብ ህዝቢ ትግራይ ናብ ኤርትራን ተጀሚሩ ዘሎ ህዝብ ለህዝብ ዝምድና ዝበሃል ነገር ታይ ዓይነት ካራክተሪዜሽን ይወሃቦ ብዙም ወገናት ተወላ ግልጽ ለኹይናት እዩ አብል ልዩ ኩይናት ለአወጅሉና ያለው ንዝ ህዝቢ ምስኻሊ ህዝቢ ግን ተዛመደ ይሎም ግን ኩይናት ደልይሎ الكان دغنا اسو سبب خوينو دما خوقا مغبري كل ነገሩ 360 ዲግሪ ዜሮ መዃንን ዘይ መዃንን ውን መውቀስና መቀጥቀጥ እዮም ከጎም ወስደል ምግባርን ዘይ ምግባርን ገበርካ ተጥቀጠሉ ይሓደ ነገር ዘይ ገበርካዩ ነገር ተፈጢሩ ይልጠፈልካ ይልገበልካ ተገበርካዩ ለሕመቅዩ ተባሂሉ ካራክተራይዝ ይግበር ማለት بخمس ملكو زخدو سبات نيجاتيف امبريشن نهاو سلازي حزب تግራይ ምስ خالوت حزبታት ክገብሩ ዝጀመረ ርክብ እና ዝምድና ምስ ህዝብ አምሓራ ምስ ኤርትራ ምስ خالوت ኢትዮጵያ حزبታት ክገብሩ ዝኽእል ነገር ከምዚ ዓይነት ሓንቲ ግን ዕንቅፋት ኣላ መንግስት ትግራይ ክገብራ ዝግበኦ መንግስት ትግራይ በቡርኩስ ከዓጣያ ዘሎ መሓውር ንሓቶም ዘይሕጋው ዙር ደቂ ሰባት إذا يصومنا من قدي إذا يركب من قدي بزيد الله خير أي عنقفات كوينا لما أنا بردر كاوتات كيرني أنا خالي صراحة خير نزيل لكم كم الليل لا تهزون حتى يحقوا اسمه قص قاعد يغمد بفلاي بوجن تجارز ولا بدفرت كنول العلاج قب الناقن سراوتي أرتر حزب قال وتات أيقنا يوم يعني دحر كل يد اليوم نبضون خد يد اليوم هذا تقرأ بدس ولا خوعل هذا أرتر بدس ولا خوعل يد اليوم ግን በኃይልታት ተወደው በጋንታታት ተወደው ዝተወደው መሰጋገር ተለው ከም አሞራ ሰብ ዝሐምቁ ሰራዊት ኤርትራ ተርወታት ተደኸወን ነዚ ወንጀል ዚ ተወደው ወንጀል ዚ መከራ ኮይና ተጋሩ ባአቶም ገጽ የለን ይወልኩን ባአቶም ባዓለም ይገምጉም ጋንታታትን መሳርዕን ተወደው እዮም ባይዘው ዝሕዝን እዩ እዚ ጽላለ ጽልይለነ ተጽምዶ ህዝብ ክልቲ ወገን ዘሎ ብክልቲ ካብ ዘሎ ህዝታት ወንጀለኛታት ናይ ምቅላስ ዕሪት ሰላም ንክዓምቕ ናይ ምግባር يدلي تمالي حفتخاز دفرت تمالي ولدخا سقتنا تمالي نبرت كحفتخاز ودمه قدامات كاز دحسسه دفرت محبراو توفيتك زنا عسل مورالك زنقته صلاي او حدا اوان ግን ናይ ጽምዶ አካል ኮን ይሁን ሓደ ነገር ድማ ንሕሰብ ትጽምዶ ባዕሉ ጽምዶ ፍሪሱስ ተፈጠረ صار تجارب صمد فريسو صار تجارب كو حاس تواحلو زتأكد صمد أي عام مقابر صمد استمسرت صمد أي قال هاي كتتصامدون كتدلل لك
كتصامد سلذ الخاص كتصامد مالته وانا زي شيء سلذ لك هاكو تعدد تقراي بزحات براند زونن عدي بزح براند يزلو حزب تقراي بعلو ابي براند مخنياتهم امفراق افريقيا جيوغرافيكالي امچو كنتا ديلنا هالو ግን نوح زمن اكزيست زغبره حزبي بارنت ፍጹም ዘይተአናገደ ህዝቢ ሕዚ ኣብ መጨረሹ ብዓሰርታት ቁጥር ዓድታት ዝዋኑ ፈሲሰን ትመከራ በዲሁ ማሕበረሰባዊ ጉዕዞ ዝቀፀለ ህዝቢ እዚ ብራንድ እዩ ኣብ ምስራቅ ኣፍሪካ ዋላ ዓለም ብራንድ እዚ ብራንድ ዝርዩ ካብ ህዝቢ ትግራይ ህዝቢ ትግራይ ይልይ እምበር ዘይክሓብር ይኽእል ዘይክፅመድ ይኽእል እንታይ ክረክብ ክፅመድ ስበት ዘይጎትት እንተኮይኑ ትበራይ ታይልካ ንፍቲ ምስጣስ ከላይ ኣብ ትግራይ ተጋዳላይነት ዓዲ ተጋዳላይነት እዩ ዓዲ ቁርፀኝነት ዓዲ መትከላውነት እዩ ትግራይ እዚኦም እንተኣሚኖም ክትግብሩ እዮም ኢሉ ተፃሚዱ ፃመት ኮይኑ ካሊእ ትግራይ ዓዲ ትዲኤፍ በዓል ብራንድ እዩ እዚ ኣብ ደገ ኮይኖም ፀረ TDF እንትቃለሱ ፕሮፓጋንዳ እንትገብሩ ተለው ከፀልሙ ተለው TDF ፋይል ዝሓድር ትዕጥቁን ብድውሩ ዘምልቆ እዩ ዝመስለው በፍጹም ከምኡ ኣይኮነን TDF ናይ ህዝቢ ትግራይ ተምሳሌት ህዝቢ ትግራይ ክጠፍእ ከምዘይክእል ኩሉ TDF ክሳዕ ዝብል ሓይሊ ኣይኮነን ከምኡ ተዝኸውንማ ኣብ ዝዋኑ ዝፈሰሰ ቅሊል ተተኪስዎ እኮ ኣይኮነን ኣብ ዝዋኑ እኮ ይፈሲሱ ካብቲ ናይ ኩናት ሎጂክ ወፃእ እኮ እዩ ትውግእ ፍልይ ዝበለ እዩ ነይሩ ነገር ግን ደው ቢካውዝ ናይ ህዝቢ ትግራይ ተቐፅላ እዩ ማሕበራዊ እሴት ናይ ህዝቢ ትግራይ ማሕበራዊ መስተጋብር ህዝቢ ትግራይ ዝተረድአ ሓይሊ ስለዚ ብራንድ ስለ ዘለና ምፅማድ ባዕሉ ዝጥይቆ ጥንካረ ስለነማልእ ኢና ትረቑሓ ስለነማልእ ኢና ፅምዶ ንሓስብ ዘለና ፅምዶ ዝግበር ዘሎ እምበር ዘይንምጥን እንተንኾን ነርና ማንም ምሳና ክፀምድ ዝኽእል የለን እዩ ከቢድ ግን ዘዝኸበደካ እናራገፍካ ዝበሃል ቃልሲ የለን ጃፓን እንታይ ኢሎም ከቢድ እዩ ምስ ኣሜሪካ ምፅማድ ግን ዘይከኣል ክኢልና ንግበሮ ኢሎም ወሲኖም ዘይከኣል ክኢልና ብእንግሊዝኛ ኮቴሽን ኣለዎ ዘይከኣል ክኢልና ዘይፅወር ፀርና ጃፓን ነድሕን ምስ ኣሜሪካ ንሕበር ኢሎም እንታይ ደኣሞ ክግበር ኣብዛ ግዜ እዚኣ ሕዚ ካብ ጥፍኣት ዝገድድ ነገር ኣሎ ካብ ጥፍኣት ዝገድድ ምንም ነገር የለን ካሊእ መጨረሻ ንምንታይ ተቃውሞ ይወዝሑ ሓደ ዋና ተቃዋሚ መን እዩ በዓል እቲ መንግስቲ እዩ በዓል ዋና እሱ ክድግፎ ትፅቢት ኣይግበርን ምክንያቱም ዕላምኡ ትግራይ ምጥፋእ ዕላምኡ ምክፍፋል ዕላምኡ ናይ ትግራይ መስበርቲ ምርኣይ ተንበርኪቡ ህዝቢ ትግራይ ምርኣይ ጠፊኡ ምርኣይ ካብ መጀመርያ እቲ ዕላማ ንሱ ነይሩ እቲ ምድላው ንሱ ነይሩ እቲ ፕሮሰስ ንሱ ነይሩ ኒ ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ሕልፎ ዝደሊ ነገር ታያለ ሕዚ ገጢሙኒ ሓደጋ እታ ናይ መጀመርያ ጀነሬሽን ራይት ትበሃል ናይ መሰል ናይ ብሂወት ናይ ምንባር መሰል እዩ ተኸልኪሉ ዘሎ ህዝቢ ነዛ መሰል እዚኣ ንምርግጋፅ ዋላ ምስ ሰይጣን ሓቢሩ ክረጋግፅ ኣሎ ኣብዚ ምንም ህዝቢ ትግራይ ነግፈረክ ክብል የብሉ መራሕቱ እውን ነግፈረክ ክብሉ የብሎም ብድፍረት ተፃሚዶም ህይወቶም ከድሕኑ ኣለዎ ህዝቢ ትግራይ ክድሕን ከም ማሕበረሰብ ክቕፅል ናብቲ ናይ መወዳእታ ዕላምኡ ክበፅሕ ኣለዎ ግዝኣታዊ ሓድነቱ ክረጋገፅ ኣለዎ ንሱ እዩ ዘተኾሰና ተፈናቐለ ህዝቢ ናብ ቦትኡ ክምለስ ኣለዎ መደበኛ መንግስቱ ክመልስ ኣለዎ ዓዲ ናይ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ዕብየት ክትጅምር ኣለዋ እዚ ከዓ ክግበር እዩ ምንም ጥርጥር የለን ሕዚ እኮ ክንሰግሮ ዘለና ኮይና ንሰግር ዘለና ምንም ሓድሽ ነገር እኮ ይመፀን ፕሮሰስ እዩ ነቲ ፕሮሰስ ብትክክል ምርዳእ እዩ ንሶም ሓንቲ ቃልሶም እንታይ እያ ነቲ ፕሮሰስ ብትክክል ሪያላይዝ ከይንገብሮ
يتقلسي أنصار تمنسي أنصار تسراويت يخرلو كم جمرياون تن عند تات السنة حزب تግራይ تحد عندي أول بريتوريا في سومالو تمنجستي بجزاو منجستي بسالستي تكيا مالو سوناتهم هورو بزحص عرغيرميم كلاي تسراويت له سراويتنا حيل تكاليو كوفو انت مت دوز بلي كلاي ريومونيم سويلو بسكند هاند انفورميشن زي هنا بتكبر ريوميم كفرسلو كالي اتي هزو بعلو كجاجلو بهراو فرح كفطرلو اب تግራይ مصكا نبلبال مصكا كزع مصكا بقى زير كو سبي بقى العلموت زلو يزبسلتي بروباغندا لعني زلو يزمسلكا العلموت دتايلي يمسلكا بتعمي فات تشكر نمردا حزبي يجي قتل له ولا مسوات خفيلون قتل يزلو اذا بقلاጭ كزرب زلو بقلاጭ كنرادادا حزب تግራይ بتخكل كردو زلو كالي مناسي محبرسب تግራይ قتلهم يم سولته امنا يزاد محبرسب تግራይ كوز من سيجي يقتلوا هياتاتهم مريامهم كندما تمنسي يقتلون محبرسب تግራይ منم حتى يلنو دي ነገር ግን كنا صح يغورو له كينات حمايو نسيز تግራይ كينات حمايل كاتزار نتزفلت نتو كينات تطرس حزبي نتكم بقولو مسموته يكون اسكورين زي كونس بيوت تطرس حزبي كم غير كان عقت ردت تمكر كم غير كخزيت تقبل تمنسي زي كردا خللو تقاديل كا زقصل كايو محبرسب يو حدغا زوتو زل كالاي يديفكا تخزل لها تግራይ تاتمليسكا حفتيم كاسيكون كسير كاسيكون مويت كاسيكون تملس تግራይ بيوت كيركا بساطنون تملس عديا يتم يتخد نمريتو ندغولو نحصرو غدغاد كو انساكو حصرو زكال هفتا اف غدغاد دو كيركا قوميت كايكوس كم سب تتوايلو ما بيجمر يسرحو عدو مخباري عدو تخبر زقطمو ነገር بمولو قبل خللو نزت زي تقبلو ግን ህዝብን ተወደق كم زودق أحب قليل زل عليه قلنا ودكت هزبي كم زودق أحا قوم بحيل كاتل عليه قلنا بتعم خبيد حدا جنيه سلذي هذا هزب تجراي نمعلك كلاخل دوقو كمعد كمكر كمهر اللو تمن سيون بعد زقط ولا محرسب كلاخل كسر اللو تي زيجن حنت مودع تزبلا مس نامنت تصمدو صويلو تنصافي فزوصل كون يول تكلاو كون لويلي دكتور يقبليه سطرح يكون افتم تصعنا فطرت تكالات صرح له كل الله ميديا صرح له كل الله صلاي زمكت نهلاوال كازغبر اسك عاد خونه نخال اسقات اسك عاد يكون انتي ملختينا خنحل زغبرنا نزمور حنا زلو منغس نودات زبل نرأيه هذا لما أنا بتعمل صرح له زلوا من سي تجراي أفأخذ ولا عخا خمسة قناة درون بزي مسكاسلن نهلا بمعلتي بليت بقطرن من سي تجراي من سي ترح يكون باجو نبر عمون قال له حزب زلوا جبوطنا إثيوبيا خناتها قوتها تجراي زي عقوة رواتها تجراي زي عقوة أدى تجراي هزو تجراي زي عقوة أون دامن تأشخيرو خوشت ناوي زبلنا كالت عدد فاتي زخر زلو لازم نسيز انتاي ملقتينا نحلف له زبلون نال علنا نمايت مجمرتا كافتي زقرا صحف ناي زحلفو كم مجمرتا تحيزو زلو رد يبناي تግራይ زقرا بطعم زمسجن كاو افتم تخرت غيرنا كنا العلم زغبانا حزب تግራይ زورد زلو كفاتات كم تسهلن شعت عمت ذاكر بصلحتا يكون بينتن بزح قفعتاتن بزح جنسايدين تفصمنا اي حزون تخونه بستفل عليه معنا كدخمو معنا تحت مريت كاتو زصعرو زلو صلاتنا بفلاي دما
بتي حزي حزام مزني وشرحي بعلنا نوعلنا بستفلا لي تقمتات عوشت أنا أتيوم معند أنا بعلنا نوعلنا كنواجا بعلنا نوعلنا كننا أرز جور وزلوا سلتي نعوينا عرينا أمتهينا كن قالس زقبنا إزبل. ስለዚህ ኣብቲ ፖለቲካዊ ኣፈላላይ ዘለዎም ተጋሩ ላሕምስያ ኢዳ ብዝቐርባ ብእግራ ተሓክኽ ከም ዝበሃል እቲ ተጨቆነ እቲ ትማሊ ዝቃለስሉ ዝነበሩ ኣካል ኣውዚ ገዲፎም ኣጓጉኦም ገዲፎም ናብቲ ትማሊ ዘጥፍኦም ዝነበረ ሒዙ እውን ንስድርኦምን ንባዕሎም እውን ቀሰቢሉ ከጥፍኦም ዝኽእል ኣካል ከይዶም ከም መፍትሒ ዝወሰዱ ኣሕዋት ልቢ ሃቦም ካብ ምባል ምንም ክንብል ኣይንኽእል። በዚህ መሰረት ክሪኦ ከለና እቲ መፍትሒ ኣብዚ ኮይና ይህን ምሂን ንብሎ እዩ መፍትሒ ኮነና ዝኽእል እምበር ኣብቲ ትማሊ ዘጥፈአካ ሎም መዓንቲ እውን ከጥፈአካ ፋስ ኣብ ክሳድካ ዘቐመጠ መፍትሒ ክትደሊ ጌጋ ብሳልሳይ ደረጃ ኣብቲ ናይ ፅምዶ ጉዳይ ክርኢ ከለና ፅምዶ ከም ናይ ሰይጣን ገይሮም ሰይጣናዊ ልቦና ዝዓረፎም ሰባት ከውሪን ከለው ሓሶት ተደጋጊምካ ሓቂ ስለ ዝመስል የዋህ ሓደ ነው ይድመሮም ሓቂ ይመስሎ ይፈርሕ። ምክንያቱ ትማሊ ፅንተት ተፈፂምዎ እዩ ጆኖሳይድ ተፈፂምዎ እዩ ይፈርሕ። ኮይኑ ግና ፅምዶ ማለት ናይ ሰላም ዋዕላ ማለት እዩ ሓድነት ማለት እዩ። እዚ ከዓ ብሃይማኖታዊ ይኹን ብፖለቲካዊ ዓይኒ ክርአ ከሎ ቅቡል ቅዱስ ተግባር እዩ። ንቅዱስ ተግባር ዝፀልእ ሰይጣን እዩ። ሰይጣን ከዓ ብቆሞና ይኮነ ዝመፅእ ኣብ ደቂ ሰባት ሓዲሩ እዩ ዝሰርሕ። በዚ መሰረት ብፍላይ ንሕና 180 ዲግሪ ዝባና ውሕስ ምግባርና ነውሪ ዝግበረሉ ንምንታይ እተይልና ክንጠፍእ ዝደሊ ኣካል ጥራሕ እዩ ነዚ ነውሪ ዝገበሮ። ኤርትራ ትግራይ ይበሃል ኣሎ። ኣነ ኤርትራ ትግራይ እውን ክበሃል ደስ ኣይብለኒ። ከመይ ቅድሚ 130 ዓመት እኮ ማዕዶ መረብ ተባሂሉ እሶ ብንየ ዘሎ ማዕዶ መረብ በዚ ዘሎ ማዕዶ መረብ ዝበሃል ሓደ ህዝቢ ሓደ ዓዲ ሓደ ሓያል መንግስቲ ዝነበረ ደኣ እምበር ንሽሓት ዓመት ኣይፋሉን ከምቲ ዝብልዎስ ኣይፋሉን ኣይኮነን። ን130 ዓመት ተደፊኑ ዝነበረ ልቢ ሎሚ ምምፁ እሞ ዕድሜና ምዃኑ ተመስገን። ኣብ ክልተ ግዝኣት ዘሎ ሓደ ህዝቢ እምበር ክልተ ህዝቢ ኣይኮነን። ክልተ ህዝቢ ኢሎም ዝትንትኑ ፖለቲከኛታት ተሰምዒ ኣብ ክልተ መሬት ዘሎ ሓደ ህዝቢ እዩ። እዚ ከዓ ቀዳምነት ፅምዶ ክወሃቦ ዝግባእ ክስረሐሉ ዝግባእ እዩ። ተጀሚሩ ዝኒሄ ክጠናኸር ዘንጊዑ ስለ ዝኾነ ክቕልጥፍ እዩ ዝግባእ። ምስ ካሊእ ዘሎ ከባቢታት እውን ሰላም ስለ ዘድልየና ክንፀምድ ብሰላም ክንነብር ግድን። እዚ መን ይፀልኦ ፀላኢ። እዚ ስለ ዝኾነ እቲ ተፈጢሩ ዝኒሄ መድረኽ ተጠናኺሩ ኩሉ ህዝቢ ትግራይ ክዓስሎን ክሰርሐሉ እዩ ዝግባእ። ፅምዶ መስተባሃለ ዝሃድም እንተልዩ ዓሻ እዩ። እዚ ኣብ ክልተ ግዝኣት ዘሎ ሓደ ህዝቢ እኮ ካብ ዓለማት እናመፁ ዝዕቀብሉ ሃፍታም ዓዲ እዩ። ከምቶም ደናቁር ፀላእትና ዓዲ እምኒ ዓዲ እንታይ ዶ እናበሉ እሺ ዘህድዱና እንተይኮነ ትግራይስ ወርቂ እዩ። ትግራይ ዓዲ ለባም፣ ትግራይ ዓብይ መንግስቲ ከምሎም እንተይኮነ ተኸሊሉ ተባሂሉ ተኾርሚና ክንተርፍ ሕዚ እንታይ ክንገብር ኣለና እንተይልና ዓድና ሃፍታም እዩ። ዝስደደሉ ነገር ፈፂሙ እዩ። እስከ ሓንቲ ነገር ክር
ኣብ ዞባ ምብራቕ ዝኒሄ ክክድ ገለ ዝኾነ ጎቦ ተነፊሑ ዝርአየና ዘሎ መስትያት እኮ እዩ ቤትሮ እኮ እዩ ሓንቲ ግን መፍሪስና ተንሰርሓ እኮ ንኹላትና ማእኸለትና ንትግራይ ሙሉእ ስደተኛ ክንቅበል እምበር ስደተኛ ክንከውን ዘበት ነውሪ ታይና ሰሪሕና እስኪ ኩለን ገዛውትና እስክንረአዮ ፎቕና እስክንረአዮ ሓንቲ እርግ ዝበለት ፎቕ እኮ የብልና ገና እኮ ሓደሽቲ ውፅእ ቤት ኮይና ዝኔና እንታይ ምስ ሰራሕና ኢና ንዳ ናብ ሰሪሖም ዝወዱ ዓዲ ኸይና ክንስደድ ነውሪ መንእሰይ እዚ ክሓስበሉ እዩ ዘሎ በዚ መሰረት እዚ መድረክ እዚ ምፍጣሩ ኣዝዩ ብጣዕሚ ሕጉስ እየ ብምሳተፈ ተሳታፊ ምዃነ ከዓ ብጣዕሚ ደስ ይብልኒ ኩሉ ኣብ ፅምዶ ክፀምድ ክኽእል ኣለዎ ኣንፃላሊና ዝኒሄ ንመጨረሻ ናይ ጥይት ድምፂ ንዘይስምዐሉ ንመጨረሻ ናፅነትና እንጓናፀፈሉ ፅምዶ ክኸውን ክንሰርሕ ኣለና ንዝተዋሃበና ዕድል የመስግን